السلام عليكم اعزائي الطلبه والطالبات، ان شاء الله تكونوا بصحه جيده. مرحبا بكم في القناه الدعم الجامعي. في هذا الفيديو ان شاء الله غادي نتعرفوا على واحد ليكزرسيس تري امبورطون. هاد لي كيسيون دائما كيتحطوا في لي زيكزامان. قبل ما نبدا ان شاء الله نتعرفوا على هاد لي كيسيون، ما تنساوش تبارطاجيو لو لين ديال الفيديو مع tous les étudiants باش ان شاء الله توما ينضموا للقناه ويزيدوا يدعموها اكثر، ونبداو على بركه الله. Exercice, on considère la suite réelle UN définie par. Donc, la suite, un système U0 égale 1 demi, UN plus 1 égale 1 sur carré, factoriel, UN plus 1 sur UN. Très bien. La question montre que la suite UN est décroissante et mineure. Donc, la suite UN décroissante. كذلك خصنا نحددوها واش مينوري. دونك كيفاش غادي نبينوها بلي مينوري. تري بيان. لا دوزيام كيسيون كالكول لا ليميت. دونك بغينا نحسبوا يعني ليميت ديال هاد لا سويت او ان. داكوغ. دونك فيت اتونسيون في هاد لا كيسيون كالكول ليميت، لان ما عنديش انا واحد لا كونديسيون اللي ديجا شفناها في داك ليكزرسيس نيميرو 4. داكوغ. حاولوا تفكروا في هاد ليكزرسيس، ابخي ان شاء الله نشوفوا لا سوليسيون. Voilà la solution. La première question, on a montré que la suite est décroissante. Voilà, on a la suite UN plus 1 moins UN égale. دائما باش نبين واحد la suite croissante ou bien décroissante، وكنطلقوا من هاد la relation. UN plus 1 راه ديجا معطيه لنا، donc égale 1 demi. Factoriel UN plus 1 sur UN moins UN. Très bien. Alors, UN plus 1 moins UN égale 1 demi. Voilà. Donc, غنضرب هنا في جوج، ونقسم على جوج باش نفاكتوريزي 1 demi. Donc, 1 demi UN plus 1 sur UN, d'accord, moins du UN. Très bien. Alors, UN plus 1 moins UN égale 1 demi factoriel, عندي هنا UN moins du UN égale moins UN. Très bien, plus 1 sur UN. Voilà, UN plus 1 moins UN égale, donc égale 1 demi factoriel moins UN au carré plus 1 divisé par UN. Très bien, égale ici. Donc, égale ici moins UN au carré plus 1, donc divisé par 2 UN. Très bien. Donc, remarque bien. Donc, عندي هنايا ناقص UN au carré plus 1. Donc, UN il est supérieur ou égal à donc 0. C'est-à-dire, donc, il a ضربنا في الموان. Donc, غادي يولي il est négatif. Donc, هذا كله donc il est négatif. D'accord? Voilà. Moins UN au carré plus 1, il est inférieur ou égal à 0. D'accord? Donc, implique 1 moins UN au carré, il est inférieur ou égal à 0. C'est-à-dire quoi? C'est-à-dire UN, il est supérieur ou égal à 1. D'accord? Donc la suite UN, donc N qui contient N est décroissante. Voilà, décroissante et mineure. Très bien. Donc voilà la première question, c'est très facile, d'accord? Donc on chose d'abord la deuxième question, on va calculer la limite. Donc, بغينا نحسبوا هاد limite. Voilà, donc عندي UN plus 1 égale 1 demi divisé par UN plus 1 sur UN. Très bien, donc بغينا نحسبوا هاد limite. Donc L égale quoi? Égale la limite N tend vers plus l'infini, la suite UN. Très bien, donc شحال كتساوي؟ D'accord?
Voilà. D'accord. Donc الى لاحظتوا مزيان اللي خدمت هاك ليكزرسيس نيميرو 4 غادي يلاحظ في هذا ليكزرسيس ما عندناش واحد لا كونديسيون. يعني شنو هو لا كونديسيون؟ باغ اكزومبل غيعطينا في ان ايغال او ان موان مثلا موان 2. دونك هذه راه ديجا تعطات لنا في ليكزرسيس نيميرو 4. دونك فوالا ديجا حددنا في ان كنكون ديجا حددت انا في ان باغ اكزومبل موان 1 2 moins 1 demi الكل اس ان باغ اكزومبل. داكور كنجي كنعوضها هنايا وكنحدد او ان انطلاقا من هاد لا غولاسيون. مي هاد لا كونديسيون ما تعطاتش لينا في هاد ليكزرسيس. دونك كيفاش دابا غادي نحددو هاد الليميت؟ فوالا دونك هذا هو لا كيسيون كيفاش نحددو هاد الليميت. دونك اون جينيرال دونك هادي قاعده اون جينيرال ملي ما تعطاش لك لا كونديسيون فقط كيعطيك هاد السيستيم ديال لا سويت او ان بلس 1 ايغال 1 دومي او ان بلس 1 دومي. فيما بانت لينا هاد او ان بلس 1 غادي نعوضها ب ال. داكور ايغال 1 دومي فاكتوريال او ان غادي نعوضها ب ال. فوالا 1 سور ال. تري بيان. دونك هادي اون جينيرال. داكور تري بيان. دونك ال ايغال 1 demi. Voilà, غادي نوحد المقام L au carré plus 1 divisé par L. Très bien. Donc, égal aussi, donc L égale L au carré plus 1 divisé par 2L. Donc, 2L غنجيب على الطرف هي 2L au carré. Voilà, égal L au carré plus 1. Très bien. Donc, L au carré غادي نجيب على الطرف 2L au carré, voilà, moins L au carré égale 1. Très bien, donc on dit là 2L au carré moins L au carré égale L au carré. Très bien, égale 1. Donc on dit là L au carré égale 1, c'est-à-dire quoi? C'est-à-dire L égale plus ou moins 1. Très bien, mais باش نجاوبو على la question limite. Donc la limite n tend vers plus l'infini un. Donc شحال كتساوي واش plus 1 اولا moins 1. Donc باش نعرفو واش plus 1 ou bien moins 1 غادي نمشي لهاد la condition. D'accord, on a déjà la suite il est décroissant وعندي la suite un supérieur ou égal à 1. Donc عندي la suite égale 1. D'accord, donc غادي نختارو قيمة اللي هي موجبة. Voilà, donc la suite un égale donc limite égale à 1. Très bien. D'accord, donc إلا بغينا مثلا نعرفو مينوري. دائما ملي كتلاحظوا بعض لي زيكزارسيس تيقول لك مينوري باغ واحد العدد مينوري باغ 0 مينوري باغ 1 مينوري. دونك كنجبدو انطلاقا من ليميت. داكور فوالا مثلا ندير في هاد ليكزارسيس لا سويت او ان اي ديكرواسونت اي مينوري باغ 1. تري بيان دونك يعني باغ 1. دونك غادير 6 ما ربنا تعطى لكم في ليكزارسيس يقول لك بين لينا بلي هاد لا سويت او ان مينوري باغ 1. دونك دائما كنحسبوا الليميت باش نبينوها. داكور دائما كنحسبوا الليميت. تري بيان. دونك هكذا تنكونوا يعني سالينا من لا فيديو. ما تنساوش تبارطاجيو لو لين ديال لا فيديو مع التلفزيون باش ان شاء الله تاو يستافدوا. الى عندكم بليزيور ديال لي كيسيون ما تنساوش توضعوهم في لي كومونتير. اي بون كوراج.